عليكم شباب، شو اخباركم؟ وياكم اخوكم مصطفى. هاي اكل جبت لهم. هاي هسه صعد، هاي هسه الصبح. هاي بالباب، ما عندي شي. طلع لي طير ونرجع لكم. هاي شباب لي طير، راح اكشن. كشيت لنا هسه نكشن الطير. حبيبي احنا حبقى بس البيض. شلون حطت؟ من حطتهن؟ المسكي. شو عندي غير المسكي؟ بس هي حطت بطيور المسكي. طبعا هو توقع باع الهواء شرج الباحة. هاي طلع يلا، طلع طلع طلع. تعالوا شباب، لا تنثني. هسه ارجع لكم شباب. ثواني بس، لا صيد ولا هاي شي. وهاي الطيرة رجلها مضروبة، واقفة باوة، لازم عليها باوة رفعت هاي. يلا لا ينطيهم الكات ضاربيها. هاي يقرن الطيور هسه. وين هاي الطاير يا فلة؟ هاي يمشي نشطيها بالبراجة أحدها بالهم بعيد يستكشف على السطح ذني على مود. يلا اوكي يلا بيت ثاني. الحين شو مالاتي كلهم مهلوسات. ما اعرف كم يوم يطقن، ما اعرف، لا اعرف شو يطقن. هذا ضرب، هذا عنبر، هذا ذاك باعو عنبر سرة، باعو عنبر سرة. هم حلوات وإن شاء الله يكملن ويطيرن عندي. أنا هذا أخذ، شفتوه اللي عنبر سرة شلون طب. هسه أرجع لكم. وأحلى طير عاجبني من الطيور، أحلى طير عاجبني من الطيور هو هذا. دقيقة شباب، بدأ البث. إذا تشوفون وجهي ترى قاعد من 10 يا 10 معاي، قاعد من 7 الصبح، أصلا ما نايم، شغال يعني. أوه بعد توران ليش أكرهها؟ تو طير قوي، بس أشوف إيش طاقة. لا شوف هاي الطيرة أموت عليها، رب ديني هي هاي الطيرة. هاي الطيرة بس أشوف إيش طاقة. خرب أهلك. لا هاي طيرة يعني أبد ما مخموشة. حتى أبو المحل هناك قال لي دير بالك هاي الطيرة أصلية، دير بالك مش بيها. هو الله يعني ما طاقة، ما طاقة هاي. شوف العنبر، العنبر. هسه هنا ستة طلعت لي واحدة بمهلوسة. خلي الجلاب الماي. اوكي اسمع الصفق. رافل. يلا نكمل. كلهم طاروا. شوف هذا طاق. انا جلاكم ما احب انا وحبيهم اصلا. هذا ما طاق هذا. هم طاق. بصرة صار اصلي يغيم. تكمل ان شاء الله واشوف مطيارك. ولا واحد من الطيور كامل واشوف مطيار ان شاء الله. ولا واحد كامل شلون؟ انا بيسولة ما اصبر. لو اضيع لو اشكله هم يضيعنا. بس ان شاء الله ظني الهلس. هذاك شلون يمشي؟ يقول عندنا ضباطية. انتبهوا عليه. انتبهوا عليه. شوفوا الضباطية مالته شوف. هاك شوف. طيب. لا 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 لا. هاي الطيرة ما كان. شوفوا هسه عاوزين اذبها هناك بالبرج. شفتوها شلون الطيرة جني. هذا شوف ايش قد اعطيهم. هاي الزواج لو بعد ما مع الحوت. واحد الطيور. هاي مهجن التارة راحت على الطيرة هي. شوفوا سعلت. إذا حطيت زبالة يعني زبالة. يلا شباب، إذا عجبكم المقطع لا تنسوا dislike. مع السلامة.